يۇقىرىدىكى، ھە. كېچىمۇ كۈندۈز، ئاشكارا مەخپىي، ھەر زامان، ھەر دائىم، ھەر قانداق ھالەتتە توختىماستىن ئۈزلۈكسىز ماللىرىنى ئاللا يولىدا سەرپ قىلىپ تۇرىدىغانلار، فَلَهُمْ أَجْرُهُمْ عِنْدَ رَبِّهِمْ وَلَا خَوْفٌ عَلَيْهِمْ وَلَا هُمْ يَحْزَنُونَ. ئۇلارنىڭ ئەجرى مۇكاپاتى پەرۋەردىگارىنىڭ دەرگاھىدا تەييارلاپ قويغانلىقتۇر. تەييار. وَلَا خَوْفٌ عَلَيْهِمْ وَلَا هُمْ يَحْزَنُونَ. ئۇلارغا ھەتتا پەيغەمبەرلەر ۋاي نەپسى، ۋاي نەپسى دەپ كەتكەن. پۈتۈن مەخلۇقاتنى قورقۇشۇپ، ئەمدى نېمە بولامىز دەپ لاغىداپ تىترەپ تۇرۇپ كەتكەن دەھشەتلىك، قورقۇنچلۇق مەھشەر مەيدانىدا ھېچبىر مۇنچىلىك بىر كىچىككىنە بىر قورقۇنچىمۇ يوق. وَلَا هُمْ يَحْزَنُونَ. ئۇ دېگەن قەتئەن ئۇلار ئەبەدىل ئەبەد ئۇلار غەم ئەندىشە قىلمايدۇ. غەم ئەندىشىمۇ يوق. قايغۇرمايدۇ. ۋاي نېمىشقا ئانداقتىن بۇلار، مۇنداقتىن بۇلار دەپ قايغۇرمايدۇ. بۇرۇن بولاپ ئۆتكەن ئىشىغا قايغۇرمايدۇ. ئۇنى كەلمەكچى بولغاندا جەننەتكە مەنمۇ قانداق دەرىجىدە كېلەر ماڭا دېگەن ئىشىدىن غەم ئەندىشە يېمەيدۇ. غېمى يوق، قايغۇسىمۇ يوق. ئىچ پۇشۇقىمۇ يوق. ھە، دەپ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ۋە تەقەددەس مانا بۇ مۇشۇ مىشەدە ئاللا تائالانىڭ يولىدا ئەڭ يۇقىرى پەللىسى ئاللا تائالا دىنىنى، ئاللا تائالانىڭ كەلىمىسىنى ئۈستۈن قىلىش ئۈچۈن، زالىم كاپىرلارنى يوقىتىش ئۈچۈن ئاللا يولىدا قىلىنغان جىھادقا سەدىقە بېرىش ئەڭ مۇھىم يۇقىرى پەللىسى. ۋە ئۇنىڭدىن باشقا ھەر ساھەدىكى ھەر تۈرلۈك ياخشى يوللارغا خەير ساخاۋەت قىلىش توغرۇلۇق ئاللا تائالا شۇ باشلىغانچە، بەقەرە سۈرىسىدىن بىر نەچچە ئايەتنى، 274-ئايەتكىچە بولغان بۇ ئايەتنى ھەممىنى گاڭ سەدىقە قىلىش توغرۇلۇقلا ئاللا تائالا سۆزلەپ ئۆتىدۇ. چۈنكى قىيامەت كۈنى ئۆلۈپ قالغان ئادەم ھەممە ئەمەللەردىن بەك ئەڭ كاتتا ساۋابقا ئېرىشكەن ئەمىلى سەدىقە ئۆتكەن. ئاندىن ساۋاب سەدىقە ئۆتكەن. مەسىلەن، مۇشۇ ھەقتە ئاللا تائالا قۇرئان كەرىمدە نېمە دەيدۇ؟ يەنى، ئەي مۆمىنلار، سىلىگە شۇنداق بىر كۈن كېلىشتىن بۇرۇن، سىلەر پۇل ماللىرىڭلارنى ئاللا يولىدا سەرپ قىلىۋېلىڭلار. ئۇ كۈنى دەيدۇ، دەيدۇ. ئاندىن، ھە، خۇدايا، مېنى بىر ئاز كېچىكتۈرۈپ قويۇپ قويساڭ، مېنى بىر ئازراق بىر كېچىكتۈرۈپ قويغان بولساڭ دۇنيادا، ئازراق بىر ئۆمرۈمنى ئۇزۇن قىلغان بولساڭ، فەئەسسەددەق دەيدۇ. فەئەسسەددەق دېگەن بىر سەدىقە قىلىۋالغان بولسام دەيدۇ. ناماز، روزا، ھەج، ھەج. بۇ ئىبادەتنىڭ ھېچقايسىسى دېمەيدۇ. پەقەت دەيدىغان گېپى نېمە؟ خۇدايىم، مېنى بىر ئازراق بىر قاپ قويغان بولساڭ، بىر كوي سەدىقە بېرىدىغاننىڭ ئورنىغا ئىككى كوي بېرىۋالغان بولساڭ، 1 مىليون سەدىقە بېرىدىغاننىڭ ئورنىغا 2 مىليون. بەلكى ئاينىدا بىر ھەممە مېلىمنى سەدىقە قىلىپ بەرگەن بولسام، دەپ شۇنداق ئارزۇ قىلىپ كېتىدۇ دەيدۇ قۇرئان كەرىم. سەدىقەتكە يېتىدىغان ھېچقانداق ئەۋزەل ئىبادەت يوق. ھەقىقىي ئاللانىڭ رازىلىقىنى ئىزدەپ قىلىنغان سەدىقات ئاللا تائالانىڭ غەزىپىنى ئۆچۈرۈپ تاشلايدۇ. ئاللا تائالا بىر بەندىگە، بىر ئۈممەتكە قاتتىق غەزەپ قىلىپ، مەن بۇ ئۈممەتنى مەن ھالاك قىلىۋېتىمەن دەپ تۇرغان بولسا، بۇ ئۈممەت سەدىقات بېرىپلا تۇرۇۋاتسا ھالاك قىلالمايدۇ ئاللا تائالا. ئاللا تائالانىڭ غەزىپىنى ئۆچۈرۈپ تاشلايدۇ. دوزاخ ئوتىنى ئۆچۈرۈپ تاشلايدۇ سەدىقات. بىر كۈنى ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ ئۆزىنىڭ بارلىق بۇ سەدىقات ئايەتلىرىنى ئاڭلاپ بەك ھاياجانلىنىپ، ئۆزىنىڭكى مال-مۈلكىنى بىرنى ساناپ، يېرىمىنى ئالغانچىسىغا رەسۇلۇللانىڭ يېنىغا ئەكەپ بەردى. رەسۇلۇللاغا، يا رەسۇلاللا، مانا مال-دۇنيا ئاللا يولىدا قويدۇم يەردە دەپ، رەسۇلۇللانىڭ ئالدىغا قويدى. قويغاندا رەسۇلۇللا، ئەي ئۆمەر، قانچىلىك مال قاپ قويدۇڭ يېنىڭدا دەپتى. مەن يېرىم مېلىمنى قاپ قويدۇم، يېرىمىنى مەن ئەپ كەلدىم دەپتى. ئاللا تائالا بەرىكەت بەرسۇن دەپتى. ئەبۇ بەكرى سىددىق رەزىياللاھۇ ئەنھۇ كۆرسىتىپ، ئەبۇ بەكرى ئۆزىنىڭ ھەممە مېلىنى ئەپ كەلدى. ئەپ كەپ بېرىپ بولدى سەندىن بۇرۇن. دېگەندىكىن، سەن ئەبۇ بەكرى سىددىق رەزىياللاھۇ ئەنھۇ، سەن نېمە، ئۆيدىكىلەرگە نېمە قاپ قويدۇڭ؟ ئۆيدىكىلەرنى كىمگە قويدۇڭ دېگەندىكىن، ئەبۇ بەكرى سىددىق رەزىياللاھۇ ئەنھۇ، مەن ئۆيدىكىلىرىمنى ئاللاغا، ئاللانىڭ رەسۇلىغا قويدۇم دېگەن. ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ دەيدۇ، ئەي ئەبا بەكرى، مەن ساڭا ھېچقاچان ئىسلامغا كېلىشتىن ئېيتەلمىدىم، ئىسلامغا كېلىپ بولغاندىن كېيىن ئېيتەلمىدىم. ھەر قانداق بىر ئەمەلنى قىلماي قىلسام، سەن مەندىن بالدۇر بولۇۋالسەن، ئېشىپ كەتتىڭ سەن، دەپ ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ بىر قايىللىقنى بىلدۈرگەن. ساھابىلار پۈتۈن تاپقان مال-پۈچەكلىرىنى ئاللا يولىدا سەرپ قىلىشنى قەتئىي يانمايتتى. ئىسلام دىنى نامراتلىقنى تەشۋىقات ئېلىپ بارمايدۇ. بىر ھەدىس بار. بايلاردىن، ئاللا يولىدا سەدىقات قىلىپ تۇرغان بايلاردىن نامراتلار 500 يىل باردى جەننەتكە يېتىدۇ دېگەن ھەدىس بار. ئاندىن. لېكىن بۇ ھەدىسنى دەپلام، بۇ ھەدىسنى دەپلام، پۇل تاپمىساق ئۆتكەن ھەممىمىز نامراتلار بەش كېپىللىك بولاپ، تۆۋەن تۇرمۇش كاپالىتىدىن، زاكاتتىن، ئۆشۈردىن بەھرىمەن بولاپ ئولتۇرساق ئۆتكەن دېگەن گەپ ئەمەس بۇ. بۇ بىر ئايەتلەر، بىر ھەدىس ئۇ. بۇ ھەقتىكى ئاللا يولىدا پۇل مال چىقىم قىلىڭلار، سەرپ قىلىڭلار دېگەن ئايەتنىڭ كۆپلۈكى دېگەن قۇرئانى كەرىمدە. يامان جىق. بۇ نېمە، بۇ پۇل مالنى نەدىن تاپىدۇ بۇ ئادەم؟ بۇ ئادەم نامرات بولاپ، پېقىر بولاپ ئولتۇرسا، بۇ ئاللا تائالا بۇيرۇغان ما پۇل مالنى نەدىن تاپىدۇ؟ تاپالمايدۇ. ھە، دېمەك، كاللىمىزنى ئىشلىتىش كېرەك. دېمەك، بۇنىڭدىن ئاللا تائالانىڭ مەقسىتى ھەممىڭلار ئۆيگە كېلىپلا نامراتلاپ، ئاشۇ قاتتىق نېمە قىلىپ ئولتۇرۇڭلار، ئاللا تائالاغا تەۋەككۈل قىلىپ، ئۆيدە مىدىرلىماي ئولتۇرۇڭ دېگەندەك ئەمەس. پۇل تېپىڭلار. باشتا ئوسمان رەزىياللاھۇ ئەنھۇنىڭكى قىلغان سەدىقاتىنىڭ گەپ قىسسىسىنى ئاڭلىدۇق ئەينە. ئۇنى ئاڭلىدۇق شۇنداقمۇ؟ ئۇنىڭ كېيىن بۈگۈنكى ئەبۇ بەكرى سىددىق رەزىياللاھۇ ئەنھۇ مۇسۇلمان بولغان چېغىسىدىكى ئەھۋالاتى، ئاشۇ مال دۇنياسىنىڭ كۆپلۈكىنى ساناپ بولالمايدىكەن، ھېسابلاپ بولالمايدىكەن. ئاخىرقى كۈنلىرى مەسچىتكە كىرگىلى، مەسچىتكە كىرىپ چىققىلى كىيىمى قالماي، مەسچىتكە چىقالمىغاندىكىن رەسۇلۇللا شۇنداق قاراپ قالسا، ئەبۇ بەكرى يوق. شۇندا ئەبۇ بەكرىگە نېمە بولدى؟ دەرھال ھالدىن ئەھۋالدىن خەۋەر ئېلىڭ دەپ ئادەم ئەۋەتكەندىن كېيىن، بارسا ئەبۇ بەكرى سىددىق رەزىياللاھۇ ئەنھۇ، نېمە قىلالماي، ئاشۇ ئۆيدىكى، ئۆيدىن تالاغا چىقالماي ئولتۇرۇپتۇ. نېمىشقا كىيىمى يوقكەن كىيگىلى؟ شۇنداق يۈرەكلەر كاۋاپ بولاپ كېتىدۇ، رەسۇلۇللانىڭ زىيارەت قىلغۇسى كەلگەنلىكىنى دېدى. شۇڭا رەسۇلۇللانىڭ مۇنداق ئەھۋاللار دەپ كەلگەندىن كېيىن رەسۇلۇللا دەرھال، بىر ئۆزىنىڭكى ئۆيىدىن بىر رەختتىن بىرنى ئەۋەتتى، كىيىمدىن بىرنى ئەۋەتتىلا، دەرھال ئەبۇ بەكرىنىڭ ئەۋەتىڭلار دېگەندە، ئەبۇ بەكرى سىددىق رەزىياللاھۇ ئەنھۇ ئۇ رەختنى بىر مۇنداق يېڭىدا تىكىپ، كۆينەك قىلىپ كىيىشكە ئۈلگۈرمەي، يۈگۈرگەن شۇخۇنى ئەكىپلام نېمە قىلىپ، قاداپلام رەسۇلۇللانىڭ يېنىغا يۈگۈرۈپ چىقىپ كەتكەن. يۆگەپلام يۈگۈرۈپ. رەسۇلۇللاغا بولغان مۇھەببىتىنى دەردى. ئاشۇنداق كاتتا باي بولاپ كەتكەن، بايلار مۇنداق نامرات بولاپ كەتكەن ۋاقىتلىرىمۇ بولغان. ئەمدى دېسە، ئەمدى بىر نامراتلاپ تۈگەپ كەتكەن چاغ ئەمەس، ئۇ بىر مەزگىللىك بولغان. ئاللا تائالا ئەبۇ بەكرى سىددىق رەزىياللاھۇ ئەنھۇ خەلىپە بولدى، مۇسۇلمانلارنىڭ خەلىپىسى بولدى. پۈتۈن مال دۇنيا ھەممىسى، بەيتۇلمال ھەممىسى ئەبۇ بەكرى سىددىق رەزىياللاھۇ ئەنھۇ قولىدا بولدى. كىمگە بەرسە بېرەلەيدىغان. خۇداي تائالا بېرىدۇ ئۇنى، ئۇنى تولدۇرۇپ بېرىدۇ. لېكىن ئەمدى ئىسلام دىنى ھېچكىمنى پۇل تاپماڭ دېمەيدۇ. پۇل تېپىش كېرەك. پۇل تېپىش ئىنتايىن مۇھىم، لېكىن پۇلنى ھالالدىن تېپىش كېرەك. ئۇنىڭ كەينىدىن تېپىپ بولغان پۇلنى يۈرەككە تاپماسلىق لازىم. بۇنىڭ مۇھەببىتى يۈرەككە ئورناشماسلىقى لازىم. ئاللا يولىدا چىقىم قىلىش كېرەك. پۇل تېپىپلام، ئاشۇ بىرنى ئىككى قىلسام، ئىككىنى ئۈچ قىلسام، تۆت قىلسام، كېچىمۇ كۈندۈز ئالتە كۈيدە ئەمەس. بەلكى تاپقان پۇلىمىزنى ئاز-ئازغا بېقىپ، جىق-جىققا بېقىپ، خۇددى بەشتىكى مىساللاردا، بىر ياخشى باغ، ناھايىتى چارباغ دېدۇق، چارباغ. بۇنىڭغا قاتتىق ئاشۇ يامغۇر يېغىپ كەتسىما، بۇنىڭغا تېخىمۇ جىق بېرىدۇ، مول ھوسۇل بېرىدۇ. ئەگەر شەبنەم چۈشسىما، يەنە مول ھوسۇل بېرىۋېتىدىكەن باغنىڭ مىسالىنى. خۇددى جىق تاپساق، شۇ خۇددى جىق يامغۇر ياغقاندەك جىق بەرسەك، تېخىمۇ جىق ساۋاب بېرىدۇ ئاللا تائالا. ئەگەر جىق تاپالمىساق، ئاز تاپقىنىمىزغا بېقىپ، تاپقىنىمىزنى سەدىقە قىلىپ تۇرساق، يەنە مول ھوسۇل بېرىپ، ئاللا تائالا يەنە كۆپەيتىپ بېرىدۇ. پۇل مال تېپىشتىكى ئاساسىي مەقسىتىمىز ئىسلام دىنىغا ياردەم قىلىش. إن تنصروا الله ينصركم. مۇسۇلمانلارغا ياردەم قىلىش. پۇل مال تېپىشتىكى مەقسەت. ھەرگىزما پۇل مال تېپىش، بىرنى ئىككى قىلىش، ئىككىنى ئۈچ قىلىش، مۇشۇ دۇنيادا راھەت، پاراغەت ياشاپ ئۆتۈش ئەمەس. ھەرگىزمۇ مەقسەت، نىيەت مەقسەت نامراتلاپقىنا پۇل تاپماي ئولتۇرۇش ئەمەس. پۇل تېپىش لازىم. لېكىن پۇلنى تاپقان پۇلنى ئاللا يولىدا ئىشلىتىشنى بىلىش لازىم. ئىسلامنىڭ مەقسىتى مۇشۇ. شۇ ئارقىلىق ئىسلام دىنى كۈچلىنىش لازىم. ئاللا تائالانىڭ ھۆكمى زېمىندا، ئۈستۈنلۈكنى ئىگىلىشى لازىم. بۇ چوقۇم جان بىلەن مال بىلەن قولغا كېلىدۇ. جان، مالدىن ئىككىسىنى بىرنى ئايرىپ قالغىلى بولمايدۇ. ئىككىسى ئىقتىساد بىلەن، بىرى ئەسكىرىي ھوقۇق، بىرى ئىقتىسادىي ھوقۇق بىلەن قولغا كېلىدىغان گەپ. ئاللا تائالا ھەممىمىزگە تەۋپىق، ھىدايەت ئاتا قىلسۇن. اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا.